غیبت کنگ۔ یعنی کہ مئے سوسائٹی تو من یاد ہے کہ ما سک کسان ات اور اگر مئے انچیں عادت بوت تو یکدم ماس کہ است مارا اسٹاپ کر گوشتے کہ غیبت سک گناہ ہے۔ اور اسپیشلی گوشی اسلام تہا کہ است غیبت رد عمل انچویں کہ شما وتی یک ہمشنے کہ مردیں برات ہے یا زندیں برات ہے کہ شما گوشتا نہ ورگے۔ تو مئے دل ء تہ یک عجیبیں ہموشی کہ چے بے خوف ایک آت کہ یار امی ٹے گوشگیں اور ما شی چیزا کمو دور۔ لیکن آہستہ آہستہ ہموشی کہ دور بدل بوگیں، غیبت ہلاس بوگ بجائے آئی نوکیں طریقہ ایجاد بوگیں۔ ساری مخلوق انتظار تہا کہ کسے بے مئے لوگا یا ما کسے لوگا بہ برے یا جاگے فنکشن تہا یا جاگے ہموشی کہ وترا گندا اور غیبت اسٹارٹ بھی۔ مرچی وقت تہا وہ دور ہنچو کہ اس ڈیجیٹلائز بوتا کہ مخلوق یک دگرے گوما یک جہا گھنٹہ گھنٹہ کالے سرا کہ اس غیبت تہا مصروف ہیں۔ یا کہ اس مرچی وقت تہا ما بچاریں کہ ہنچو مخلوق کہ واٹس ایپ چیٹنگ تہا یک دگرے نشتگیں غیبت تہا ہنچو کہ اس وتی ٹائما گوازینگ ء وشی و وشحالی سرا کہ آ گوشی کہ بس دنیا ء بہترین چیز ہمیش انت۔ بارے بارے لہتے مردم ما ہنچو گندن کہ آ یک و دگرے گما ہنچو کہ اس غیبت تہا مصروف کہ تو گوائی گما نشتگ ئے، تو پریزنٹ آئی دیما نشتگ ئے، ترا گوش دارگ ء نہیں، بلکہ آئی گما کہ چیٹنگ ہے، آئرا سک غور سر گوش دارگ ء، بچادا یک غیبت چلگ ء، مطلب یک انٹرسٹڈ ٹاپک میں اسٹارٹ بوتا۔ جس شی ساری کہ است یک گپے ہمیشہ یک مثال مخلوق نے دیگ بوتا کہ دو زالبول اگر جائے نشتگا تو ہچ بر بوت نہ کن کہ آ کسے غیبت مکنہ، آوانی کہ است ہمے چیز اسٹارٹ بی۔ پلس مرچی ما بچاریں کہ مئے سوسائٹی تا چنچو چے مردین ہم استن کہ اے چیزا سک ہمشن کہ خوشی سر جوائن کتگا اور اے چیزاں تہا چنچو انٹرسٹ زورگے۔ مطلب ایشن کہ ایک ہنچین ٹاپک ہے کہ ما اشرا چاہے اسلامک پوائنٹ آف ویو سر بزورن یا کہ است آئرا ما دنیاوی حوالے سر بزورن کہ غلط ان چیزی کہ ما نشتہ یک مردم موجود نے اور ما ای حوالے سر کہ است ای وڑے گپ و حبر کنن کہ آ ہمشن کہ بارے بارے ہنچو بھی کسے سرا ہنچین غیبت تہا انسان حال احوال سر بھی کہ کسے سرا ہنچین الزامات جنگ اسٹارٹ کن کہ مئے سوچا چہ ڈنا ہے۔ اور ایون کہ ما بچارے کہ مئے سوسائٹی تا چنچو ہنچین مردم کہ آوانے کہ حد چہ زیادہ غیبت کہ عادت لگی آ گڑا ہنچو بھی کہ یک مردم کرا جان بوجھ کے رو اور آئی گما یک دو گپا پد ہا گپا سیمی مردم کرا ہنچین بلائن یک ٹاپک جوڑ کا اور سر کنتے کہ مئے و شمئے سوچ ایں۔ تو مارا کہ اسے درائیں چیزاں کہ چارگ لوٹی اور مارا درائیں چیزاں سرپد بوگ لوٹی کہ آیا اے ڈیجیٹل لائف مئے واسطہ ہمیں وجہ جوڑ بوت کہ ما وتی غیبت ء کمو ترقی بدیں یا شی چیزاں ہما کمو سرپدی بزور اور دور ببا۔ ایشی چنچو نقصانات ہستن۔ ایون کہ ما چیزا بچاریں کہ یک فیملی تہا کہ مردم موجود ہیں، یک دگر ہے کہ اس پد پشت نشتگ اور آئی غیبت اسٹارٹ ہے۔ کہ اے وا اے چیزا حرابی، اے چیز حرابے۔ ایون کہ مئے سوسائٹی تہا ما سک خوش بین دومی مردم کہ اس نقصا در کنگا۔ لیکن چلو اگر ما ہنچو وتی عادت چ مجبور ہیں تو مارا کوشش کنگی کہ نقصا کہ ما در کننے ہر کجا مردم کہ نقصا در کنگا آئی جندا بگوشا۔ بجائے کہ است آئی ہر جاگہ نندگ و غیبت کنگا گو دومی مردم اور وتی جندے واسطہ آئی تہا ہمیش نہ کہ درائیں وتی نیکی نہ ہلاس کنگ کہ آئی انسان چنچو مشکل تہا دنیا تہا بنائینی تے۔ اے دنیا ءِ تہا کہ است وتی واسطہ جزا و سزا ما وت وتی واسطہ کریٹ کنگ ءَ ایں اور ما چیزاں نہ لاتیں سرپد ایں، لیکن شیشی باوجود کنگ ءَ ایں۔ یک انسان ءِ ایک عادت ہے، اگر انسان ءَ وش نہ لگی، انسان ءَ کہ است دوست نہیں کہ یک انسان ءَ اے چیزا یا اے ایکٹ یا اے قدم زرتا، تو مارے کہ است ڈائریکٹ بگوشن کہ جی تی عادت اے وڑیں، تو ایشرا کوشش بکن چینج بو اور یکی تہا، یک جاگہ، یک سائیڈا برگ۔ اور ایک بہترین چیز ہے کہ انسان ءِ دل ءِ تہا، بعض مردم انچین کہ یک چیز ہے کہ خراب گندن تے آئی سرا ریئیکٹ کنن، تو بہتر ہے ہما مردم ءِ گما کہ است آئی دیما ریئیکٹ بکنے کہ اے چیز اش میں دا خراب کتگی اور ایشرا نیکسٹ ٹائم مکنے۔ اور مارا کہ است ہمیں وڑا کہ است بجائے اے چیز کہ مارا خراب لگی اور ہما دیم پہ دیم مردم گوشت نہ کنن، تو یک خوبصورت اپرچونٹی اے دوران ملی کہ ما بنندہ اور صرف غیبت بکناں، ہر دومی مردم ءِ کرا ہمیں گپا شیئر کنگ اور آئی تہا انچو کہا مکن جنگ اسٹارٹ بی، آئی تہا انچو کہا کہ است ایڈ اوور اسٹارٹ بی، ہمانی کہ گوشی دال ءِ تہا نمک کہ کم ہے فیملی ءِ 10 مردم ہر یک کہ آئی تہا نمک ایڈ کنان بی، تو ہمیں وڑے کہ گپے تہا نمک اور مسالہ ایڈ کنگ بی اور اے انچو لمبا اور اے کہ است مئے واسطہ ایک انچو بلائیں ڈسکشن بی کہ گھنٹہ سے گھنٹہ ما ایشی سرا گپ و خبر کناں۔ تو مارا کوشش کنی کہ بجائے کہ اے وقتا کہ اگر دنیا انچو ترقی نیمگ رہ گئے، وتی واسطہ غیبت بہترین ہیں۔ ہمشی نہ کہ دگہ نوکیں نوکیں طریقہ ایجاد کنگ ءِ بجائے شیشی وترا رکینگی ہیں۔